عقیدت اور خراج تحسین پیش کروں آئی جی پی صاحب کا کہ بخیبر پختونخوا پولیس محکمے بخیبر پختونخوا کی منشیات کے خلاف یہ بہترین اقدام رکھو اور انشاءاللہ العزیز پولیس میں نوٹس کی سوکھ سکھ رہا ہوں استعمال کرتے ہیں پیڑ مستی بھی کیا مجبوری بھی وہ آئس تباہی دا آئس نوجوان تباہی دا آئس وہ دا پاکستان دا مستقبل دا پر آئس رو دی لہذا دا دیر بھائی کا تو حکم سر تا ان دو میں انشاءاللہ پریگ دا خلاصت دا نشے پریگ دا دا شرابونا پریگ دا دا پزولیات پریگ دا اور دا پری پائے لائے نردو دا پب جی دا مسوک سوک بھائی کاٹ کر اور پب جی وانو نخیب دا بچیا اور پب جی وانو صحابہ
सुभान अल्लाह, अल्लाह ने जो की।